حي على الفلاح. الحمد لله، الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال رسول الله صلى الله عليه وسلم، رخص رسول الله صلى الله عليه وسلم في الرقية من العين والحمة والنملة. رواه مسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. كما تحب وترضى عدد ما تحب وترضى. سوال ملائی ایکوئی مسلمان نا تابی سی بسی یابرا یادبرا منتر سولحل بے یابرا یادبرا سیدی متان دا اوزی کی متان دا ڈاکٹر دگی ہے نا یام نے چھت نری سی مائی بسن مرو ہوئی نا ایکوئی کی پانگن تم باکتا کری کم با انا با مطورک پتار دی ہاں نہائی نری می مائی بگی انا برا ہاں نے انتھو ابھی مطور دا ڈاکٹر دی سن ڈاکٹر سی نا دوی نمبر اوئے ہرے مائی بنا ایک نمبر اوئے ہر ادو نمرم اوئے رگا میو ایک ہرن سوال تو رئی تابیس کی ذریعہ دگی لائیں بسی یابر یادبرا منتر سول با مسن سول حل با یابر یادبرا انا بھئی دمکتا ادو کی جواب این پائری بلائی کسی سی کی لائی کسی نپا سنگی مسلہ چا مکو بلائی سی کی لائی کسی نپاسنگی مسلہ چاما اسیدہ یاوری با مسلہ مسائل سنگ سی اچھو اچھو بلاریک سندگی کھنگت لگ سیدہ جماعت ہو بن سیدہ ہاری با تاویس کی تاویس سی بگی امسوں منتر سلحل بگی شریعت نا اجازت پی برپی دبرا سوال تاویس توب یا برا یا دبرا امسونگ تابیس سیدگی کان با پھنگ برا پھنگ برا تابیس سیرگا اثر ہوئی برا تابیس سیبگی ماگی شرط کری کری لئی اسی کی مطانگ سوال تاو رئی جواب ایہوں تابیس سیجن نبسی مکھل انی دری سیجن نریزی اما نا نقصان ویحل بگی دا مکتا جادو تو نبی دمکتا امان اتا تخن نبی دمکتا تاویس سیبا انی سوبنا حقسان لائنگ نبی دمکتا میمون دا نقصان ویہن نبی دمکتا ایمون منون چاہن نبی دمکتا متی مناو کائن حل بگی دمکتا مری متانگا دشمنی ویہن نبی دمکتا تاویس توبتار دی
تابي سيبت آردي أدو دي جادو بي حكم دني جادو توب سيدي حرام گناه كبيران أدو نسي دي علماء خدين مقنسو ياد حرام نهي حوزي حقسان لائن نبغي دمكتا تابي ستوبا منتر سول حلبا کام تھا حلبا سيگي متانگ کری هاي سيگي متانگ دا علماء خر دي نخوي نهاي ربا سيسو ياد تابي سيبسو ياد منتر سول حلبا سو ياد مخوي كسو دلیل لائي کون لا کرنیا دو کی دلیل دو ايام بندي ايام بعلماء چوو چوو علماء ندي هاي ري ابحبگی دمکتا تابي ستوبا جائز نه جائز مقصد کی دمکتا افبگی دمکتا کھل لگا تابیس تو بسی دی تابیس سی بسی دی جائز می توبت ابو تابیس ادو دا شرک کی وحی ای دبا اسو مینا گناہ کی وحی یاو دبا ادو گمب تابیس تو دی جائز نی تابیس سی دا مکھل مکھا کی تابیس دی ابا ای خوئی کی پندیت سنگ نپی با هاو ماي بسنگ نبی بسنگ سي ادو تا شرک کی واحي ميام انسو ياو ياو شرک کی واحي ياو بتابیز گناہ کی واحي ياو بتابیز ادو دی ناجائز نی ادو ياو درد دی اتو پافب واحي ياو بتار دی ادو دی تابیز ادو جائز نی نیز تابیز گندے کا اثر ہوتا ہے تابیز کی اثر اوئے اور ضرور ہوتا ہے تابیز کی اثر اوئے ای گوی نه هداک چار اگه حقسانگ ده کانو فنگ بدو قرآن شریف سول اگه کام تھا بده حقسانگ ده کانو فنگ بدو ادو مهن تابیس سی بده سو کانو فنگی ادو ننی پانگا نوپی مهن تابیس لوم ده چیلی سی کانو لیا تاو بطبو پولم کھر کوئی کھنگ بدر کارنی مگر ان کی تاثیر بھی اللہ کے حکم کے تابع ہے تابیس تگی کانو فنگی سی تابیس تونہ کان حلیم نتی ای کوئی د تھاج ب تھم گدب سے اللہ نہ کان حلی می ہائی بس کری گم ب تابیز ادو نہ کان ب پیری می مائی با ادو نہ پھلی می نہ کھل ب تار جی ادو سنا جائز ہو ہر کوئی گی ایمان سی اللہ دے پے پھم تھوئی کان حلی سی اللہ نہ ہدا نہ سو کان حلی نتے ڈاکٹر نہ سو کان حلی نتے تابیز نہ سو کان حلی نتے مائی ب نہ سو کان حلی نتے کان حلی سی اللہ نہ کان حلی اللہ نہ کان اندر دی کنا نہ سو کان حل بغم لو سی اہان بوا کھل ای کوئی سنگ دو کم تھوتا ہے تعویز جائز وے بی دمکتا شرط اہم لئی وافم اہم پھنگ بدر کارنی وافم اہم ادو پھنگ دب تار دی تعویز سی بسو ناجائز وے نی اہان بس شرط کسی جائز مقصد کے لیے ہو ناجائز مقاصد کے لیے نہ ہو افب تھبک کی دمکتا جائز اوئب تھبک کی دمکتا تابیز سیری با تابیز لوبا حقسان کی لائنگ نبگی دمکتا امون منونگ دا برکت لاک نبگی دمکتا دکان دا برکت اوئی نبگی دمکتا کاربار دا برکت اوئی نبگی دمکتا تاو نای دا نمیام اما اسی کم با جائز اوئب تھبک کی دمکتا تابیز لو بتار دی پی بتار دی ادو جائز نی کری گم با الٹا وا کھل کھل لگا نیمون دا امان اتا تو کھن نبی دمکتا ایمون منو چائن حل بگی دمکتا تو بتار دی ادو اور دی ناجائز ہوئی دی سی آہان با شرط نی افا با تھبا کی دمکتا تو با انی صوبا اس کے الفاظ کفر و شرک پر مشتمل نہ ہو تعویز ادو دا ایری با وحی سنگ ادو کفر امسن شرک کی وحی اوئی دبا ابدی اللہ نتنا اتو پدگی متین نیب وئی دبا اللہ دگی متین نیب وئی دبا خدا موینا قران کی آیات ایرگا تابیس پی با ال دگی اللہ کی نبی نا تعلم نیب دعا سنگ ایرگا پی با نترگنا ارثا کھنگ با حجب ارثا پی با وحی سنگ ایرگا تابیس ایبا اسی جائز نہیں کری گم با ما گی ارثا کھنگ بتا را دی مائی با دو نا پیرک لی با تابیز ادو دا ایری با وحی سندو ارثا مانا مطلب کھنگ بتا را دی ادو کی تابیز ادو امکا ناجائز ہوئی کھن ارثا کھنگ با درکار ہوئی ارثا میننگ ادو افا با میننگ ہوئی با درکار نہیں اہم صوبہ شرط ان کو مؤثر بالذات نہ سمجھا جائے اور یہ اینا ہائی کھدو تا
تعویز ادونا کان حلیم نتے تعویز اسی مسابق نا ایخوی دا کان او پیریم نتے بلکہ اللہ نا کان او پیریم یہاں بسی سی تھا جب تھم بدرکان کریگم با تعویز اسی نا ایمون دا کان او پیریمی مساخوت نا ایمون دا کان حلیمین کھل بتا ردی ادور دی تعویز سی با ناجائز ہوئی کنی حرام جنا پولم اہم تعویز سی بگی دمکتا پولم اہم درکانی اہان بدا افبا تھبک کی دمکتا جائز مقصد کی دمکتا تعویز توبا تعویز لوبا انی سوبنا ما گی وحی سنگ ادو کفر امشن شرک کی وحی اوئی دبا ما نا کھنگ بار تھا کھنگ با اہم سوبنا تعویز اسینا ایمون دکان پیریم نتے اللہ نکان حلیمی ہائی بسی سی تھا جب تھم با سی گی پولم اہم سی ایمون دلائی بتا ردی تعویز ادو تا فنگ بتا ردی ادور دی تعویز پی بسو جائز نی تعویز لو بسو جائز نی ای بسو جائز نی اسی کی دمکتا دلیل کرینو قرآن حدیث تگی اللہ کی نبینا یارم برا یارم دبرا صحابانا تورم دبرا تورم برا تورم دبرا ای کوئی دی قرآن حدیث ای کوئی کی دمکتا دلیل نی ایسا کی مائی گئی دی توبی آدھی حدیث تل آئی حضرت انس رضی اللہ عنہ دا کی روایت نی محان حائبا ای کوئی کی رسول صلی اللہ علیہ وسلم نا اجازت پیرمی منتر سو لگا کام بگی ای کوئی سو کام حلی دن میں صاحب اون ردی میں صاحب امتن کام تھا رموئی نا ہائی نہیں دنا کام تھا بسی سو کام تھا بگی اجازت پیرمی کرم کرم بپو سکتا من العینی نظر بد نظر چنگ با ای نای کوئی کھنگ نبی نظر چنگ ہرے ایون دا نظر گی دمکتا نظر دو دور تاو نبگی دمکتا منتر سو لگا کام تھال با سی اللہ کی نبی نے اجازت پیرم تو بتا بو اسائی ہائی کھپ دو منتر دو دا شرک کی وا یاو دبا گناہ کی وا یاو دبا متھو تا انی سو بنا والحمتی تعویز سی بی دمکتا اللہ کی نبی نے اجازت پیرم می اہم سو بنا ون نملا نملا ہے بدی ای کوئی کی پوری پوران سورا اگا متون دا ای کوئی کام تھا لبدو کام حل بدو لائی ٹھوک پا لائی کو لائی جو سو تھوڑا کو متم دا کام حل لی دنا ادو بیس دمکتا سو اللہ کی نبی نے اجازت پیرم می تابی سی بگی سو اجازت پیرم می ادو کام تھا حل بگی سو اجازت پیرم می نظر نبگی دا مکتا نظر پوکھی نبگی دا مکتا سو اللہ کی نبی نہ کام تھا نبگی اجازت پیرمی انی سو بر روایت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نہائی با ای کوئی نبی صلی اللہ علیہ وسلم نہ حرمی امر النبی صلی اللہ علیہ وسلم ان نسترقی من العین نظر چنگی بتا ردی نظر ادو کام تھا رگا کام تھا حل لگا نظر ادو دور تو نبی دا مکتا اللہ کی نبی نہ حکم پیرمی کام تھا بسی حدیث تسو یاوری کام تھا لبا یائی جار فوکتا ہو بیائی اہم سو با حدیث حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ نہاری با ای کوئی نبی صلی اللہ علیہ وسلم نا ای گی یم دا نپی مچا مبو ارمی رعا فی بیتیہا جاریتن فی وجہیہا صفعتن یعنی صفرتن نپی مچا آدو دا ای کوئی یائیں مچو مساد یعنی کوئی لون ہائے رہے گا نا جوندیس جوندیس تھوں بھی نپی مچا اما ای گی یم دا اللہ کی نبی نے ارمی ادو دا اللہ کی نبی نے ہاری با استرقو بیہا فا ان نبیہا نظرہ مابو کام تھو جھاڑ پھوک تھو کام تھو رگا فہلو مانگون دا نظر چنگ ہرے سیگی حدیث نسو ثابت ہوئے رہے نظر دور توبہ دمکتا جھاڑ خوب توبہ کام تھا حل بسی جائز نی سمائنا حدیث حمد سلائی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا جھاڑ خوب توبہ سی کی مطانگ دا اللہ کی نبی نے تھنگ امینا کوئی جھاڑ خوب توبہ نو کام تھا رگا انا لائیں بسی سی توبہ نو سینے اب اللہ کی نبی نے اہان بدا تھنگی سی نوما عمر بن حزم گی مکوئی کی خاندان گی میوئی کھر لاغ لگا اللہ کی نبی دہائی ریبا یا رسول اللہ انہو کانت اندنا رقیتن
نرقي بها من العقرب وانت نهيت عن الرقى اجيب قبيلا دو كنم عمر بن حزم كي خاندان دي ميوي سين لاغا لاغي نبي ده يا رسول الله اي خوي دي خاندان دي جھاڑ خوب تو خاندان ني بچولي نچي كي بتا ردي كام گا دو دي مخودو لو ٹھوک پگي خوي ادو دي ثبق ادو اي خوي توي نہ ہا ندي اي خوي بو ادو دي ثبق ادو تو نوين تھين بي رلے ادو کرم تو يا برا يا دبرا ادودا الله کی نبی نہاری بفعرضوها علیہ نکوین منتر سولگ جھاڑ پھوک توڑی دو منتر ادو ایمون د تحلل نکوین منتر سولگا مہو نکوین لو تھوئی سے نکوین سولی ب منتر ادو ایمون د تحلل مکوین اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم د منتر ادو سولن تحلل الله نبينا منتر دوتارغا ما ارى بها باسا سيد كريم اكايب ليك منتر دودا شرك وا ياودي غناغي وا ياودي اسا اين هاي كيمدو شرك كي امسون غناغي وا ياود بتاردي ادوغي منتر دو سولغا لاين با ياي الله نبينا اجازه پرمي ادوي متون داروي بدهاري با من استطاع منكم ان ينفع اخاه فلينفعه تاريكم نكوين منتر سولغا لاين با غم بتاردي اتو پد کان ہلو لائیں گوں کان بکیو ائی گی مائی گئی تگی اجازت نہیں حدیث ہم دلائی حضرت عوف بن مالک رضی اللہ تعالی عنہ دگی روایت نی مہا نہاری با اللہ کی مہا نہاری با ایکوئی جاہلیت کی زمانہ دا اسلام قبول تو درنگ ایدا ایکوئی منتر سو لگا لائیں لم كنا نرقي في الجاهلية فقلنا يا رسول الله كيف ترى في ذلك ما كوينا اسلام پورا لمتون دا الله کی نبی دا ہنگی با يا رسول الله کوئی دی زمانہ جاہلیت تا منتر سو لگا کوئی لائنگ لمنی حوجی ادو کی منتر ادو سو لگا لائنگ با یاگد را سی گی وہاں سی ہنگو متم دا الله کی نبی نحاری با اعرضو على رقاكم اعرضو عليها رقاكم نا کوئینا سو لی با منتر ادو ایمون دا سو لگا تحلو ادودا الله کی نبی نا ادوگی منتر ادو تار متون دا حرم بلا با اس بالرقا ما لم يكن فيه شرك منتر سو لگا لائیں بد کریم اکای بلئیتے جب تک شرک کی وا یاو نہیں کھاوا کری گم با وہی سنگ ادودا شرک کی وا یاو بتا ردی با ادوگی منتر ادو سو لگا لائیں ب یادے چین ہاری سے او جی اسا اینا وافم مہای گبنی علماء گھر تابیسی بسو ناجائز نہاری حرام نہاری نہا کوئی نیت تا ہے کہ سرس توبت پھنگن علماء کھر نہاری با تابیسی بسو ناجائز نی ادو گا اکھوئی گی جادو تو بسو ناجائز نو ان شرک نی ادو مکھوئی گی دلیل کری نو مکھوئی دلیل سرائی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ نہاری با این اللہ کی نبی دگی تہوی ان الرقا و تمائم والتیولة شرک منتر سو لگا لائیں با تابیس سی با امسن جادو تاو با سی نوئی نمک اسی شرک نی شرک کی تھبق تاو رگا لائیں با یادی مکوئی ندلیل پیری ما ایکوئی کی مائی گئی دگی جواب حدیث میاں مائی نتا حل ہرے جب تک کہ شرک کی وحی یاو دری فاو با شرک کی وحی گناہ کی وحی یاو دب تار دی ادو گمبا تابیز ادو سیبسو جائز نی اللہ کی نبی نے اجازت پرمی ادو گا منتر ادو کی منتر ادو سو لگ لائیں بسو جائز نی ادو سو اندہ شرک نی حائری سینا شرک نی حائری سینا کرینو مکوئی کی جواب کری گمبا منتر ادو شرک یاو بتار دی ادو کی منتر ادو شرک نی گناہ نی توب یادے تابیز ادو دا شرک کی وحی یاو بتار دی ناجائز نی کری گم با امم منگ چائن حل بگی دمکتا تاویز توبت آردی ادو سو ناجائز نی ادو کی مطان دنی اللہ کی نبی نے حیرم میسی ہے کہ منتر خودنگ مک ناجائز نی حیرم بنتی تاویز خودنگ مک شرک نی حیرم بنتی مکھل کھرگی تاویز کو مکھل کھرگی منتر کو ناجائز نی حیرم بنی شرک یاو بسن ایکوئی نہ تاویز کی تھبکتا ہوئی سی منتر کی تھبکتا ہوئی سی سی ایکوئی نہ ایک سمجل بوانتی صحابہ کرام زو تورم نی صحابہ سنگی منون دا صحابی اما حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اچو با صحابی نی مہا کی متان دا لائی
حضرت عبداللہ ابن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نہاری با رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ای خوی دا دعا مت امی تم بمتم دا اکی اکھنگ تھوکک پتا ردی نت نت بممنگ منگ لگا ای خوی دا اکی با پوکو میام یاو دی دا نا منگ لاگ پا حائی با گمبا ادو گمبا ممنگ اتھی پھت بممنگ منگ بمتم دا اسیگی دعا سی سول بتا ردی اللہ نا ادو کی اواب دگی اللہ نا کلوی گنی کری گی کری دعا نو اعوذ بکلمات اللہ التامات من غضبه و شر عباده و من حمزات الشیاطین و ان یحضرون سیگی دعا سی ممنگ دا کری گم با اکی اکھن اوکی بتا ردی اسیگی دعا سی سول بتا ما گی اکی با دو اللہ نا کو پھوک بکنی ادوی مدون دا ہاری با حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما نا ماگی مچا مسو سنگ دا اسی کی دعا سی تاکبیر امی اقل لو سنگ لئی با دعا پھا بنگم با نحانو بھی لئی دا اپک پنتے کھر چاو با دعا درو تا لگا تا پھا بنگم با انگانو بھی سنگ دو ادو گم با انگانو بھی سنگ دا اسی کی دعا سی حل امی تاکبیر امی حضرت عبداللہ ابن عمر نا ادوی متون دا ہاری با نحا اپک پا دعا درو پھا دا با انگان مچا دا دی تابیس اوینا ای رگا مکوی گی نقسم دا یال بیرم سیدھے سو ثابت اوینا تابیس ای بسی تابیس یال بسی جائز نہائی بسی ادونا صحابی امنا تابیس ای رگا ما گی مچا مسو سنگ دا یالم بتا ردی ای خوینا تابیس ای رگا ایسا دا یال بدا کری اکائی بلائی کری ما اکائی بلائی تے جب تک کی اسائی ہائی خب دنی اکائی با وحی یاو بیا دے شرک کی وا یاو بیا دے گناہ کی وا یاو بیا دے ادو گم بوا ہے یاو دری فاو اپا بوا ہے گا تابیس ای بتا رہتی تابیس ادو جائز نہیں سی تابیس کی مطانگ دنی انیسو بوا فممنا تابیس جائز نہیں این کھل لگا ادوم تا پنگتو تا تابیس تو بسے سیسو اپا بتا بکنتی اللہ کی نبی نپا مم دے یاری فاو دی ایون دا اوا انن تارکو متم دا اللہ گی مائی گئی روم دا انجل با حجن وزو تو تھو لگا رکات انی سو لگا اللہ دا نیو سم آئینا قرآن گی منون دا انا آئے کی دمکتا ہداک میا مم یاوری خودم ہوئینا سرائی فاتحہ اللہ گی نبی صلی اللہ علیہ وسلم نحرم میں فی فاتحہ تل کتاب شفاء من کل دا سرائی فاتحہ دا الحمدو دا انا با خودم مکی ہداک یاوری سمائنا ایخوئی گی جنات تگی لائی تگی ہنگ نبگی دا مکتا آیات القرسی آیات القرسی سو لگا ایسا دا کام تھو ایچا ایسو سنگ دا سو کام جل بیو ای گی نپی نہا سنگ دا سو کام جل بیو ادو گی برکت تگی اللہ رب العزت نا اوا آنا لائی تین خودن مکتا گی اللہ نے حفاظت تو بھی سوم دا دی ایخوئی مسلمان چترے کوئی نا چل لیسی نا احان بدا ڈاکٹر دا ہانا چیل ہرے احان بدا مائی بدا ہانا چیل ہرے سی افا بدا بک نتی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے حیرم میں ائی گی امتی کی منوں دا امتی سنگی منوں دا میوئی لسنگ ہم پھو ترا بغیر حساب تا جنت تا چنگ ہینی میوئی کیا میوئی لسنگ ہم پھو ترا جنت تا چنگ ہینی حساب یاو دا بیدا صحابہ کرام سنگ نہ ہنگی یا رسول اللہ کرم کرم با میوئی سنگ نو اللہ کی نبی نہائی مکوئی سنگ ادو منتر سو سولم دے منتر سو سول حلم دے انا ایک لائنگ نہ بگی دمکتا ایکوئی نہ مائی بد چیل بدو ادو کی تھبق تو مکھوئی تورم دے اللہ عدت وعلا ربہم یتوکلون اللہ عدت مکھوئی تھا جب تھم لمی ادنا افبدی کری نو ہداک سو تونی می ادو گا ایکوئی کی تھا جب دی اللہ کھتے تو تھم گنی می یام نہ مائی بد ایکوئی چیل ہوئی دمی ایکوئی سے یام نہ مائی بد ایکوئی تھا جب تھم می مائی بد ہائی رکھی بوا فم ادو چا مدا امگا انی گتنی اوئی ریبا امگا انی گا اوئی کھیب دو ادو دنے پہ کھوئی پانگا نوپی سنگا ناو ہری دو امم مائی بدے چلو نیام ساتھی نا کانا بن چلی با خودی مگا سنوئی نا مائی پاک پرو می امگا انی گا تنی مائی پاک لیسی پھاری سی ادو نسی دہاری با فائدہ تابیس سی بگی مطان افا بدی کاری نو یاری با مکھائی تابیس تگی ہنگن لئی بسی نا ہینا پھائی ما نا ایرے با تابیس ادو ادو دا کری یاوری ای کھنگ برا پندیت ادونا سولک ایبا منتر ادودا شریک کی وا یاوری برا یاو دبرا ای کھنگ برا مائبا ادونا سولک لیبا منتر ادودا شریک کی وا یاوری برا یاو دبرا ای کھنگ برا یاورم بتا ردی کری ہوئی نی ادونا ادو گم بدو دگی یاری مکھا ہنگ بنا پھائی البتہ دعائیں خوب مانگی جائے
yamna yamna dua ni basi asi darkar ni koi gidamak yamna dua ni ni Allah ta waise bhi taweez to un bachon ke liye hota hai jo duaen nahi mang sakte ke likh kar unke gale mein latka diya jaye taweez sidhi dua daru solbangam daba nahanu bhi singi damaktani dua daru solba dua daru solbangam ba miyo singi damaktani dua daru solaga haksang ga kaam tani taweez si bagi mahutta asaya in hazrat abdullah ibn umar gi riwayat mata hal harami جو دعائیں مانگ سکتے ہوں ان کو تو چاہیے کہ اپنی ہر پریشانی کا حل دعاؤں کے ذریعے تلاش کریں اور اپنے مسائل اللہ تعالیٰ سے دعاؤں کے ذریعے حل کروائیں یار مکھئی اللہ نے دعا تو رگا اوان خودی مکو خلبہ اسی نے نفائی تعویز کے معنی ہے پناہ طلب کرنا تعویز کے ارتھا دی اللہ دا پناہ نہیں بہائی بنی اللہ کی رحمت کی منوں دا چنگ با اور ہر مسلمان مرد عورت کے لیے بہترین تعویز ہر فرض نماز کے بعد سورہ اخلاص معوذتین اور آیت الکرسی کا پڑھنا ہے مسلمان نپی نپا نپی کی دمکتا کوئی دی ہے نا افبا تابیستی کرینو ہر فرض نماز کی متنگ دا قل ہو اللہ احد امسن قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس سو لگا حق سانگ دا کام تھبسی اسی نہیں نا کوئی دی ہے نا افبا تابیزنی آیت الکرسی سو لگا کام تھبسی اسی نہیں نا افبا تابیزنی تم پا متم دسو تم بدے حوالہ کو متم دسو سی کی عمل سنگ سی توبہ نہیں نفائی اسی طرح منزل نامی کتابچہ جو قرآن کریم کی آیات پر مشتمل ہے جو نظر جادو آسیب وغیرہ میں بہت ہی مفید ہے کوئی کہ منزل لینے لارک مچام لئی ادو دا قرآن کی آیات میام ادو دا کوئی جماعت ورگا کتاب مچام سیم امی ادو گی آیات سنگدو سو لگا کوئی حقسان دا کام دبتا ردی جادو دا گیسو جنات کی شیطان کی حتی و نظر خودنگ مکتا گی اللہ نا ادو گی آیات سنگ ادو گی برکت تا گی اللہ نا حفاظت توبینی ادو گی کنم دو دعا درود ادو سون بدن ہے نفائی اور ان سب سے بڑھ کر یہ کہ بزرگ فرماتے ہیں کہ سب سے بڑا تعویز شریعت کی پابندی ہے خواہدگی ہے نا اللہ والا سنگ ہاری با خواہدگی ہے نا افب تعویز دی شریعت کی متنگ نپنسیلین بسنگی ایکوئی دا اوا انن لالی بخودی مغاسی شریعت پو تنگوئی بتگی نی گناگی تھبک یامن یامن توب مرم دگی ایکوئی دا اوا انن لائی نی شریعت کی متونگی نپنسی لین بتا ردی امون منون دا شانتی لاکنی اوا انا کیا دگی اللہ نے حفاظت توبی نی خواہ جہنے چاو بتابیز نسی سی تابیز کی متانگنی